के मुस्लिम लोग हजार उजड़ गया मैदान-ए-घर आ गए मुस्लिम लोग हजार भाग दिया Sir Chhatra Pa.
Hussein, dalen na bende, ho ke pardi na matam dara. Naam Hussein, dalen na bende, ho ke pardi na matam dara. Haq diya. Yeah.
اکبر مول مبارک سال اٹھار بابل صاحب اکبر مول مبارک سال اٹھار سر چدر کا پاک پر سر چدر پاک پردہ کیتا پردہ دارا زبیرہ لکھیا مول مبارک سال اٹھار بابل صاحب اکبر مول مبارک سال اٹھار بابلیا سر چدر سر چدر پاک پردہ کیتا پردہ دارا خوب وفا آباز بکھائے حق آیا ہوں زینب دیا بار اپنی بار شبیر نباد آیا ہوں زینب دیا بار سر چدر سر چدر پاک پردہ کیتا پردہ دارا خوب وفا آباد بکھائے اکبر اصغر میں کم آیا ہوں زینب دیا بار اپنی بار شبیر بیبار آیا ہوں زینب دیا بار
Sir Chhatra.
शबीर दियान जे गणसालम विच बाजार कैना पा शबीर दियान जे गणसालम विच बाजार Good job.
Amen.